Ассаламу алейкум, бинандагои гиромӣ, барномаи иттилоотии ахбор аз телевизиони Тоҷикистон. Имрӯз дар қасри Миллат асосгузори сулҳу ваҳдати миллии пешвои Миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомали Раҳмон, директори генералии агентии Швейтсария Оид Баруш ва ҳамкори Мануэл Загеро ба ҳузур пазируфтанд. Дар ҷараёни мулоқот маҷмӯи васеи масоили ҳамкории Тоҷикистон ва агентии Швейтсария Оид Баруш ва ҳамкори мавриди баррасӣ қарор дода шуд. Президенти мамлакат муҳтарам Эмомали Раҳмон аз дастгирии пайвастаи конфедератсияи Швейтсария, ки тавассути фаъолияти самарабахши агентии Швейтсария Оид Баруш ва ҳамкори амалӣ мегардад, изҳори сипос карданд. Ҷонибҳо зимни мулоқот масъалаҳои ҳамкорӣ дар соҳаҳои таъмини об ва беҳдошт, тағйирёбии иқлим, маориф, тандурустӣ ва шугли аҳолӣ, волоияти қонун, инчунин рушди бахшҳои воқеии иқтисод ва хусусиро муҳокима намуданд. Ҳавасманди ҳар ду ҷониб бояд ба густариши робитаҳо дар татбиқи лоиҳаҳои соҳавӣ, тавсеаи тиҷорат, сармоягузорӣ, такмили низоми бонкии кишвар, ифтитиҳои корхонаҳои муштараки истеҳсолӣ, аз ҷумла дар бахшҳои мухталифи саноат таъкид гардид. Аз ҳамкории ду давлат дар чаҳорчӯби созмонҳои байналмилалӣ ва минтақавӣ, аз ҷумла созмони милали муттаҳид, созмони амният ва ҳамкорӣ дар аврупо ва ниҳодҳои молиявии Бреттон Вудс, бонки ҷаҳонӣ, хазинаи байналмилалии асъор, бонки таҷдид ва рушди аврупо изҳори қаноатмандӣ гардида, ҷаноб намудани фаъолияти кори комиссияи байниҳукуматӣ оид ба ҳамкориҳои иқтисодӣ зарур шумурда шуд. Дар ҷараёни мулоқот ҳамчунин ҷонибҳо ҳамкории зичу пурсамари ҳукуматҳоро оид ба муборизаи муштарак бар зидди падидаҳои харобиовари терроризм, ифродгароӣ, қочоқи маводи мухаддир ва ҷинояткории муташаккили фаромиллӣ муҳокима карданд. Директори генералии агентии Швейтсария Оид Баруш ва ҳамкори Мануэл Загер пас аз мулоқот бо асосгузори сулҳу ваҳдати миллии пешвои Миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомали Раҳмон, дар назди хабарнигорон доир ба ҷузъиёти мулоқоти мазкур ибрози назар намуда, аз ҷумла иброз дошт, ки агентии Швейтсария оид ба ҳамкори ҳавасманд аст, ки бо Тоҷикистон дар соҳаҳои таъмини об ва беҳдошт, тағйирёбии иқлим, маориф, тандурустӣ ва шугли аҳолӣ ва рушди бахшҳои воқеии иқтисод ҳамкориҳоро таҳким бахшад. Good morning, ladies and gentlemen. Мо имрӯз дар як ҷоеги бо ҳайати ҳамроҳи худ бо президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомали Раҳмон тақрибан давоми 1.5 соат суҳбати хеле тӯлонӣ доштем. Мо дар бораи дӯстии деринаи байни ҷумҳуриҳои Тоҷикистон ва Швейтсария суҳбат доштем. Швейтсария аллакай дар давоми зиёда аз 20 соли охир шарики ниҳоят бо эътимоди ҷумҳурии Тоҷикистон мебошад. Ва ҷаноби президент миннатдории мардуми ҷумҳурии Тоҷикистонро барои дастгирие, ки ҷумҳурии Швейтсария ба кишвари шумо давоми 20 соли охир пешниҳод карда истодааст, баён намуданд. Ҷаноби президент хусусан дар бораи кӯмаки Швейтсария дар ҷодаи идораи масъалаҳои ва захираҳои обӣ гуфта гузаштанд. Ва инчунин ҷаноби президент дар бораи идораи босуботи захираҳои об вобаста ба мушкилоти тағйирёбии иқлим зикр намуданд, ки ин масъала ҳам барои ҷумҳурии Тоҷикистон ва ҳам барои ҷумҳурии Швейтсария имрӯз мушкилот дорад. Мо инчунин дар бораи кам кардани сатҳи офатҳои табиӣ суҳбат кардем. Рӯзи гузашта ман имконият доштам, ки ба вилояти мухтори Коҳистони Бадахшон сафар кунам. Агенти Швейтсария оид ба ҳамкорӣ ва рушд дар ҷумҳурии Тоҷикистон аллакай солҳои тӯлонӣ ба вилояти мухтори Коҳистони Бадахшон барои амалисозии лоиҳаҳо дар ҷодаи таъмини аҳолӣ бо нерӯи барқ ва инчунин оби ошомиданӣ кӯмак расонида истодааст. Инчунин ҷаноби президент оид ба ҳамкориҳо ва дастгирии ҷумҳурии Швейтсария ба ҷумҳурии Тоҷикистон дар ҷодаи сабти асноди ҳолатҳои шаҳрвандӣ миннатдории худро изҳор намуданд. Умуман ман гуфта метавонам, ки мо як ниҳоят суҳбати пурмуҳтаво доштем, ки ин аз дӯстии қавӣ ва деринаи байни мардумҳои кишварҳои мо дарак медиҳад. Вақте ки ман рӯзи гузашта ба шаҳри Хорох парвоз кардам, ман бори дигар боварӣ бар он ҳосил намудам, ки чӣ гуна кишварҳои мо, яъне ки ҷумҳуриҳои Тоҷикистон ва Швейтсария, бисёр ҷабҳаҳои ба ҳамдигар монандро доранд. Ва умуман гуфта метавонам, ки шахсан ман ва инчунин ҳайати ҳамроҳи ман дар доираи як сафари кӯтоҳмуддате, ки мо ба ҷумҳурии Тоҷикистон доштем, дар сатҳи баланд аз меҳмондории сатҳи баланди мардуми ҷумҳурии Тоҷикистон ва инчунин қабули гарму ҷӯшони мардуми шумо дар ҳайрат ҳастем. Шумо кишвари бениҳоят зебо ва мардуми олиҷаноб доред. Thank you very much. Ташаккури зиёд.
امروز اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با افتخاری به فعالیت آغاز کردن اگریگات دیومی نیروگاه برقی آبی روغن با 42 متخصص کسب و کار گوناگون این انشاءات بزرگ عصر مکافات های دولتی سپریدند. پیشوای ملت بار دیگر به همه کارگران برای خدمت شایسته و وطن دوستانه و سازنده در نزد خلق و وطن مینداری بیان نموده با اطمینان ابراز داشتند که آنها من بعد نیست برای آبادی کشور پایداری صلح و ثبات در جامعه پیشرفت اقتصادی ملی و عملی گردیدن همه هدف های نیک دولت و حکومت با از متلاش زیاد مهنت می نمایند. گزارش خبرنگاران ما. 6 سپتامبر در قصر ملت از سازگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با افتخاری به فعالیت آغاز کردن اگریگات دومی نیروگاه برقی آبی روغن با 42 نفر متخصصان کسب و کار گوناگون انشاءات مهم مکافات های دولتی سپریدند. قبل از آغاز مراسم سپریدن مکافات ها پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همه حاضرین را به مناسبت رویداد مهم تاریخی با کار انداختن اگریگات دومی نیروگاه برقی آبی روغن و سرفراز گردیدنشان به مکافات های دولتی صمیمانه تبریک گفتند. سرور دولت تاکید داشتند که نیروگاه برقی آبی روغن انشاءات مهم و استراتژی کشور به حساب می رود. از این رو رهبریت عالی کشور هنوز از روزهای اولی به دست آوردن استقلالیت دولتی به ساختمان انشاءات گیدرا انرژتیکی توجه خاصه ظاهر نموده. برای بنیاد نیروگاه های خرد و بزرگ در قلمرو کشورمان همه ذخیره و امکانات ها را سفربر نمود. تاکید گردید که بنیاد پرای این کاخ نور راه اساسی به استقلالیت کامل انرژتیکی نایل شدن تاجیکستان بوده، عامل مهمترین تکان بخش اقتصادیات ملی، افزایش یافتن اقتدار صادراتی کشور و مهمتر از همه باعث تامین نمودن سطح شایسته زندگی ساکنان مملکت می‌گردد. امروز در مراسم نوبتی سپریدن مکافات های دولتی از کارمند عادی سرکرده تا اکسکواتورچی، وصلگر و راننده، نقبکار و خبشرگر، پرمگر و برقچی، دولتگر و مهندس و رهبران شرکت های ساختمانی اشتراک داشتند که در قطعه‌های گوناگون جبهه ننگ و ناموس با صداقت به دولت و ملت زحمت بکشند. با فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره سرفرازگردانی ساختمانچیان نیروگاه برقی آبی روغن با مکافات های دولتی جمهوری تاجیکستان برای دستاورت های بلند استحصالی، فعالیت ثمرناک و سهم ارزنده در بنیاد نیروگاه برقی آبی روغن، کارگران با اردن شرف درجه 2، مدال خدمت شایسته و افتخارنامه جمهوری تاجیکستان قدر کرده شدند. سرور دولت محترم امامعلی رحمان ضمن سپریدن مکافات های دولتی خدمت ارزنده هر یک نفر کارگر جمعیت سهامی شده نیروگاه برقی آبی روغن، از جمله سرداران ریاست های شرکت، وصلگران، رانندگان تکنیک های گوناگون، نقب کنان، مهندسان، کفشگران گازی و برقی، تعمیرگران محرک، چلانگران، پرمگران، سمنتاتر، اندواچی، استاهای قطعه های ساختمانی، کارمندان آزمایشگاه ها، برقچیان، دوردگران، نظارتچی های قطعه های ساختمانی، استحصالاتچیان، اینچنین پدرتچیان، کارمندان ده ها عدد جمعیت های دارای مسئولیت محدود را که در رفت کارهای ساختمانی فعالانه اشتراک کردند، مخصوص قید نمودند. در مراسم مکافات سپاری پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان همه نفرانی که برای فعالیت پرثمر در راه بنیاد نیروگاه برقی آبی روغن از جانب رهبریت دولت و حکومت مملکت با مکافات های عالی دولتی قدردانی شدند به افتخار رویداد مهم تبریک گفته با آنها سلامتی و سربلندی و برای کار آرزو کردند. پیشوای ملت بار دیگر به همه کارگران برای خدمت های شایسته و وطن دوستانه و سازنده در نزد خلق و وطن مینداری بیان نموده با اطمینان ابراز داشتند که آنها من بعد نیز برای آبادانی کشورمان، پایداری صلح و ثبات در جامعه، پیشرفت اقتصاد ملیمان و عملی گردیدن همه هدف های نیک دولت و حکومت با عزم و تلاش دوچند زحمت میکشند. مهندس درجه 1 آزمایشگاه مرکزی ساختمانی شایخ سید اسلام اشانویچ. ما امروز سازوار مکافات گشتیم، به حد مینت داریم. گفتنی هستم خدایا تن صحت امام رحمان کن، خدایا تاجیکستان را گلفشان کن، خدایا حاجی سید اسلام غزل خان کن، خدایا راغون ما را فروزان کن. ما به حد مینت داریم از حکومت و جناب عالی پیشوای ملت امام رحمان. من سفر مسئول جان نصرالویچ جانشین سردار ریاست کارهای جمعیت سهامی نیروگاه برقی آبی روغن امروز از طرف پیشوای ملت محترم جناب عالی اون نفرهایی که در اینجا اشتراک داشتیم یک جا
با خدمت هایی که در ساختمان سهم گذاشتیم هر نفر که در ساحه خود به واسطه در کدام ساحه بود که سهم خودش رو در ساختمان عظیمی اثر گذاشته است با همه همین مهنت هایی که داشتیم این روز از طرف پیشوای ملت قدردانی شد با مکافات های دولتی و هر یک کارمند جمعیت سرفراز گردانده شد چون مینداری خود رو بیان میکنیم و پیشوای ملت در آینده هم کوشش و خرج میتیم با دستگیری پیشوای ملت با دستگیری حکومت آینده دیگر اگریگت هایی که هستای خدا خواهد در طبق جدولی پیشنهاد گردیدد با کار انداخته می شود نظر فصلین خردینی میشه دایرکتور جمعیت دروی مسئولیتش محدودی میشه ساختمان که این روز در عرفای به استفاده دادنی اگریگات دیومی این بوی روغن از طرف پیشوای ملت با مکافات دولتی قدردانی گردیدیم این مسئولیت ما رو دوچان میگرداند که آینده برای به استفاده دادنی اگریگات سیوم سهم خود رو گذاریم تابکار در آوردن اگریگات دیومی نیروگاه برقی آبی روغن روزهای به شمار مانده است 9 سپتامبر در جشن استقلالیت دولتی تاجیکستان اگریگات دیومی این انشاءات بزرگ گیدروانرژتیکی و شاهکاری بمثل عصر به استفاده داده می شود نیروگاه برقی آبی روغن همچون انشاءات نادر عصر اهمیت جهانی داشته یکی از بزرگترین دستاوردهای جمهوری تاجیکستان در دوام 28 سال استقلالیت دولتی به حساب می رود عین زمان در این انشاءات بزرگ عصر کارها شبانه روزی ادامه دارد امروز ها کاروی ساختمانی در نیروگاه برقی آبی روغن در دوب است یعنی شبانه روزی ادامه دارد و در روز استقلالیت دولتی جمهوری تاجیکستان 9 سپتامبر سال 2019 اگریگات دویوم این انشاءات عظیم گیدروانرژتیکی به کار درآورده می شود در حقیقت آغاز کاری اگریگات دویوم نیروگاه برقی آبی روغن برای تمام ساکنان تاجیکستان سنه فراموش نشونده و روزی تاریخی خواهد بود بنیاد نیروگاه برقی آبی روغن با تلاش ها و تدبیرهای حکومت جمهوری تاجیکستان و پیش از همه جد و جهد و سروری پیشوای ملت محترم امام علی رحمان در دوران صاحب استقلالی با مقصد مساعدت بر رشد استوار و تامین زندگی شایسته مردم راه اندازی کرده شده است عین زمان کارهای ساختمانی و وصل و نصب تجهیزات گیدروآگریگات رقم 5 پوره انجام یافته از مرحله آزمایشی گذشته است کارهای ساختمانی از قبیل حفاری بتون خوابانی و آرماتوربندی در موضع بنیاد دیگر اگریگات ها نیز طبق نقشه پیش می رود با تاکید مهندسان در نیروگاه برق آبی روغن نقبه‌های آبپرتو انشاءات اساسی به حساب می‌روند یادآور می‌شویم که در نیروگاه نقبه‌های آبپرتو رقم 1, 2 و 3 مورد بهره برداری قرار گرفته امروز کارگران و متخصصان شرکت‌های وطنی و خارجی کارهای زمینی حفاری و آرماتوربندی را در نقب قبط 4 وسعت می‌بخشند با تاکید کارشناسان بین‌المللی ابتکار سروری دولت تاجیکستان در بنیاد نیروگاه برق آبی روغن پیامد شجاعت فطری استعداد کم نظیر کشورداری محبت بی پایان به خلق و وطن و تلاش‌های خسته‌ناپذیر برای زندگی بهتر و شایسته مردم میباشد که نه فقط استقلالیت انرژتیکی مملکت را تامین می‌نماید در اقتصادیات ملی جهش‌ها و پیشرفت‌های بی‌نظیر را به عمل می‌آورد بلکه به صفت غایه حیات‌بخش عمومی ملی وحدت و اتحاد خلق تاجیکستان را از عظمت و پایداری بیشتر برخوردار می نماید. در واقع نیروگاه برق آبی روغن منزل و دلهای مردم ما را گرم و روشن می کند. در رودهای نورافر کشور نیروگاه های نوی برق بنیاد می شوند. ذخیره های عظیم انرژتیکی و از متلاش سازندگی خلق با هدایت های بزرگ پیشوای معظم ملت محترم امام علی رحمان تاجیکستان را بیش از این شکوفانتر می سازد و با بنیاد این انشاءات عظیم مردم تاجیک سعادت زیاد می بیند. چون دیگر قیده های ساختمانی کارگران و متخصصان صاحب تجربه با استفاده از ماشین و مکانیزم های زمانوی کارها را در سربند اساسی و پایانی نیروگاه نیز با سطح و صفت بلند به انجام می رسانند. مهندسان میگویند تمام مصالح ضروری ساختمانی سری وقت دسترس گردیده بعد معین کردن صفات قبط به قبط ریخته و شیبه کرده می شود اگر برای پیشبرد کارهای ساختمانی در پیش درگاه پایانی نزدیک 30 تکنیکای مخصوص استفاده شود در مجموع جهت سری وقت انجام دادن کارهای بنیادی در همه قیده های روی زمینی و زیر زمینی نیروگاه برق آبی روغن بیش از 3000 ماشین و مکانیزم مشغول کارند و این انشاءات مهم و استراتژی برای تامین زندگی سازوار نسل های امروز و آینده خدمت می رساند بعدی با استفاده دادن نیروگاه امکان است که در کشور ده ها کارخانه های خرد و بزرگ صنعتی افتتاح و هزارها جای های نوی کاری تاسیس یابد
ادامه اخبار. به دست آوردن استقلالیت دولتی واقعه بزرگترین در تاریخ کهن خلق تاجیک است. پس از به دست آوردن استقلالیت دولتی جمهوری تاجیکستان در قطار دولت‌های آزاد جا گرفت و از جانب جامعه جهان همچون دولتی مستقل اعتراف گردید. در چوربینی‌های ترغیباتی و سیاسی که امروزها دایر کرده می‌شوند، اوید به اهمیت استقلالیت دولتی و نقش آن در پیشرفت ساحه‌های گوناگون مملکت ابراز نظر کرده می‌شود. گزارش خبرنگاران ما. یکی از بزرگترین جشن‌های تاریخی و مهم روز استقلالیت 9 سپتامبر می‌باشد که در حیات هر یک تاجیک و تاجیکستانی نقشی بغایت کلان دارد. در ظرف 28 سال استقلالیت دولتی جمهوری تاجیکستان، در پرتو سیاست سازنده و بنیادکارانه پرزیدنت مملکت، در همه ساحه‌ها حیات بنیادکارانه کشور رشد یافته و دستاوردهای نظررس نویل گردید. در سرایست اجرای جزای جنایتی وزارت عدلیه جمهوری تاجیکستان در شهر وحدت همایش دایر گردید که در آن حاضرین اوید ماهیت استقلالیت دولتی جمهوری تاجیکستان و نقش آن در حیات آرام و آسایشته کشور اندیشه‌رانی کردند. در چوربینی مذکور ذکر گردید، تحکیم قانون و رعایت معیارهای حقوقی عامل اساسی رشد هر دولت میباشد. این است با رعایت معیارهایی که حقوق انسان را حفظ و حیات آسایشته را برای ساکنان کفالت میدهد، در کشور صاحب استقلال ما برای هر یک ساکن آن رعایت و تطبیق میشود، تاکید داشتند مسئولین سرایست اجرای جزای جنایتی وزارت عدلیه جمهوری تاجیکستان. ثمره اینه که استقلال است که امروز تاجیکستان در دنیا چون دولت صلح پرور شناخته شد و همه این تدبیرهای سودمند به خاطر بهتر نمودن سطح و صفت زندگی اهالی در مملکت روانه گردیده، آن در بنیاد آینده درخشان تاجیکستان مساعدت خواهد کرد. تمنیات صمیمی با ارمغان جشنی در زمینه سیاست بشردوستانه رهبریت عالی مملکت تدبیرهای ایدونه در ناحیه شهر توس با اجرای عملهای خیر آغاز گردیده. در اطراف خانه ایدونه نزدیک 30 نفر یتیمان کل پورا با سر و پا و 100 نفر تربیت گنده مکتب اینترنت چون ارمغان با تحفه ها تامین شدند. نزدیک 20 انشاءات در دایره تجلیل سازوار سالگرد نوبتی صاحب استقلالی در ناحیه شهر توس بوری نخست یکبار 10 میدانچه ورزشی مجهز با شرایط موثر ترمیم به استفاده داده شده. نقطه های گوناگون خدمت‌رسانی معیشی فعال گردیدند. این شوت جشنی در ناحیه شهر توس در اساس نظام خاصی فعالیت با هوسمند کنی ساکنان و صاحبکاران بنیاد گردیده. در شفاف هر یک میدانچه ورزشی ساختمان باز نقطه های دیگر یعنی حمام و حوض‌های شناوری نیز برای سالم‌گردانی اهالی ادامه دارند. با اعلان شدن سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی از جمله با افتخار تجلیل سازوار 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در حدود 6 جماعت و شهرک ناحیه شهر توس بنیاد 365 انشاءات به نقشه گرفته شده است. تا امروز علاقای 122 انشاءات با رعایت عنصرهای مؤثر معماری و شرایط زمانوی خدمت رسانی ها برای مردم به استفاده داده شدند. در واقع روند کارهای آبادانی در ناحیه شهر توس رو به اوج نهاده است. نمایش هنرهای مردمی با نمونه دستاوردهای استثنایی 28مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان را ساکنان ناحیه شهر توس ولایت ختلان با روحیه بلند ایدونه شکرگزاری از دولتداری ملی و معرفی هنر و دستاوردهای زمان صاحب استقلالی پیشواز گرفتند. با مناسبت این صنایع پرافتخار و آینده‌ساز ملت در ناحیه شهر توس تدبیرهای پرشکوه ایدونه راه‌اندازی گردیده از جانب تمام جماعت و دهات ناحیه دسترنج و نتیجه موفقیت‌های محنتی معرفی شدند. در دوام 28 سال صاحب استقلالی مملکت خلق صاحب معرفت و کهن بنیاد و فرهنگ دوست تاجیک توانست با پایداری صلح و آسایشتگی کامل با خودشناسی و حس بلند وطن دوستی رشد با سرعت اقتصادی و اجتماعی را تأمین نمایند. در این روند در ناحیه شهر توس نیز کارخانه‌های گوناگون استحصالی از جمله کارکرد اشیای خام و کارگاه‌های بافندگی فعال شده با تأسیس جای‌های نوکاری برای غنی‌گردانیدن اقتصاد محل مساعدت می‌نمایند. اینک تمنیات صمیمی با ارمغان جشنی در جریان چوربینی تنتنوی به افتخار 28مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان با یادآوری از مرحله‌های پرشرف رشد و موفقیت و کامیابی‌های بی‌نظیر دولتی نتیجه زحمت کارمندان بخش‌های گوناگون ناحیه شهر توس نیز معرفی شده با افتخارنامه و تحفه‌ها قدردانی گردیدند. دوام صاحب استقلالی مملکت در ناحیه شهر توس دیگرگونی‌های نظررس به میان آمده در مدت کوتاه در نتیجه کوشش و زحمت‌های ساکنان و رهبریت ناحیه کارهای لایکشی وسعت یافته ساختمان انشاءات اوی معروف و تندرستی و دیگر بخش‌های حیاتان مهم رو به اوج است. چوربینی های ایدونه در ناحیه شهر توس ولایت ختلان تمام سمت های رشد اقتصادی و اجتماعی و دستاوردهای 28 سالی استقلالیت مملکت را انعکاس نمود. برای در سطح بلند ایدونه گذراندن 28مین سالگرد استقلالیت دولتی رهبریت و ساکنان ناحیه شهر توس آمادگی جدی گرفته. چوربینی فخری با تهیه برنامه‌های کلون تئاتری کننده شده از جانب هنرمندان و صنعتکاران متنتن برپا گردید.
استقلالیت دولتی جمهوری تاجیکستان در تاریخ خلق تاجیک نادرترین پدیده سیاسی و سرنوشت ساز می باشد. استقلالیت آغاز دوره کاملا نو در تاریخ دولتداری تاجیکان، مرحله تازه در تشکل تفکر و فلسفه دولتداری محسوب می شود. ساکنان ناحیه سنگور نیز جشن 28 سالگی استقلالیت دولتی را با برگزار نمودن چورابینی های باشکوه فرهنگی استقبال نمودند. چنین یک چورابینی علمی ادبی در قصر فرهنگ ناحیه با اشتراک نمایندگان از مقامات اجرایی حکومت دولتی و ساکنان دایر گردید. 9 سپتامبر سال 1991 مردم سربلند تاجیک به این نعمت بی‌بها یعنی استقلالیت دولتی دست یافت و از آن زمان تا کنون این روز همچون روز استقلالیت دولتی جمهوری تاجیکستان در سراسر مملکت تجلیل می‌گردد. قید گردید که ناحیه سنگور در دوران صاحب استقلالی کشور تأسیس یافته، هم قدم زمان استقلالیت میباشد. با ساختمان بناهای خوشتر و زمانوی حالا ناحیه سیمای خود را به کلی دیگر نموده است. اطلاع داده شد که سال جاری با اشتراک پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومعلی رحمان در مرکز ناحیه سنگور پرچم دولتی جمهوری تاجیکستان، میدانچه ورزشی، سه مرکز سودا و خدمت رسانی به استفاده داده شدند و چنین اقدام های آبادانی و سازندگی در ناحیه ادامه دارد. مردم ناحیه دوردست سنگور این همه پیشروی ها را ثمره استقلالیت دولتی میدانند. محض استقلالیت دولتی باعث گردید که ناحیه سنگور در تمام سمت از جمله صحه تندرستی، معارف، فرهنگ و غیره به پیشروی های نظررس نویل گردد. امروز در اساس سیاست بنیادکارانه دولت و حکومت جمهوری تاجیکستان ناحیه نو تاسیس سنگور به مکان آباد و زیبا تبدیل داده شده، سطح صفت زندگی ساکنان بهتر و خوبتر گشته است. با استقبال 28 سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان در ناحیه رودکی یک قطار انشاءات به استفاده داده شد. در همین زمینه در جامعه دهات قبلایی ناحیه بنگاه طبی و سیمخانه های ایلاوگی موردی بهره برداری قرار گرفت. گزارش همکاران ما. برای آغاز سالهای خانش 2019-2020 در دهات قبلایی جماعت دهات قبلایی ناحیه رودکی الوطن دو سیمخونه برای 60 جای نشست در پهلوی مؤسسه تحصیلات میونه عمومی رقم 72 ساخته مورد استفاده قرار داده شد. سیمخونه های ساخته شده از جنوب ساکنان محله طریق دستجمعانه در مدت 1.5 ماه با سطح صفت بلند ساخته شده است. عموما مؤسسه مذکور از 16 سیمخونه های فنی و اتاق های الهیده کاری برای آموزگاران عبارت می باشد که در آن 579 خواننده در دو بست تحصیل می کنند. با گفته مسئولین سال به سال بنابر سبب زیاد شدن شماره خوانندگان ضرورت پیش آمد که در پهلوی بنا سیمخونه های ایلوگی برای به درس فرا گرفتن خوانندگان بنیاد کرده شود. نهایت این اقدام از جنوب مسئولین جماعت و باشندگان محله خوب انجام یافت. شماره آموزگاران این درگاه معرفت را باشد جوانان با آرو خوش ذوق تشکیل می دهد. با ما جوانان که با یک روحیه بلند و کشوده در مؤسسه ها کار و فعالیت میکنیم و ما از غمخوری پیشوای معظم ملت بسیار قناعتمند و مینادار هستیم که نسبت به ما جوانان، نسبت به ما آموزگاران یعنی غمخوری های زیادی ظاهر می نمایند. همچنین در همین روز با اشتراک نمایندگان مقامات اجرایی حکومت دولتی ناحیه رودکی در دهات قمچین جماعت دهات قبلایی بنگاه طبی با اشتراک وسیع ساکنان دهه مورد استفاده قرار گرفت. بنای مذکور از دو حجره یوری اولیه طبی و دالان وسیع عبارت بوده، اکنون باشندگان این دهه در حالت ضروری میتوانند به مشکلی از این بنگاه طبی استفاده برند. فعلا یادرس باید شد که در این بنا 8 نفر متخصصان سوهای طب به کار جلب شدند. جماعت دهات قبلایی ناحیه رودکی عید تجلیل 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان 15 انشاءات جشنی به نظر گرفته شده است که چکله که شاهد حال گشتیم. امروز در یک جایگی این همه با تشبوسی همی اهل جماعتچگی مورد بهره برداری قرار داده شد و در آینده دیگر انشاءات را هم دستجمعانه به استفاده قرار دهیم. باید تذکر داد که هر یک نفر خصوصا نورسان و جوانان دستگیری و غمخوری های حکومت مملکت را نسبت به خود احساس میکنند و پیوسته به استفاده دادن مؤسسه های تحصیلات زمانوی، مرکز های زبان آموزی و میدانچه های ورزشی دلیل این گفته هاست. مسئولین جماعت دهات قبلایی ناحیه رودکی نیز عزم دارند تا جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان باز چند انشاءات جشنی مورد استفاده قرار دهند. ادامه اخبار. امروز در ناحیه سینای شهر دوشنبه فستیوال ناحیوی جلوه رنگ ها برگزار گردید. هدف از برگزاری فستیوال مذکور این بلند برداشتن نقش و مقام لباس های ملی و معاصر و رعایت طرز پوشیدن آنها می باشد.
با دستگیری مقامات اجرای حکومت دولتی شهر دوشنبه در نوحه سینه شهر دوشنبه به خاطر ارج گذاشتن به میراث پرغنوات تاجیک و بخشیده به سالهای رشد دهات سیاحی و هنرهای مردمی فستیوال نوحیوی جلوه رنگ ها برگزار گردید. هدف از برگزاری فستیوال نوحیوی جلوه رنگ ها در نوحه سینه شهر دوشنبه این بلند برداشتن نقش و مقام لباس های ملی و معاصر کودکان، نورسان، جوانان، مردان پیش از همه رعایت طرز پوشیدن آنها در نوحیه می باشد. با تشبث مقامات اجرایی حکومت دولتی نوحیه سینه شهر دوشنبه با مناسبت جشن استقلالیت که در سال رشد سیاحی دهها و هنرهای مردمی تصمیم گرفتیم فستیوال نوحیوی جلوه رنگ ها را برگزار نماییم. تمرین ببینیم اینجا نمونه لباس های ملی پیشکش حاضرین گردانده شد. فستیوال نوحیوی جلوه رنگ ها برای رشد صنعت سبک تاثیر رسانده به استحصال نوهای گوناگون لباس های وطنی مساعدت می نماید. برگزاری پیوسته چنین فستیوال ها برای ارج گذاشتن به فرهنگ لباس تاثیر رسانده هنر بالای خلق تاجیک را در دخت لباس های ملی روشن می سازد. در این چوربینی 8 نامینیا برگزار می گردد که معرض تماشا قرار دادیم. گفته می شود که فستیوال به خاطر تربیه احترام ارزش های فرهنگ لباس ملی، حس زیبایی پرستی، بالا بردن مدنیت و بیدار کردن ذوق بلند لباس پوشی اهل جامعه روانه گرده است. پیشنهاد برنامه فرهنگی که جزء از این فستیوال بود، پسند حاضرین گردید. بیننده های گرامی، این بود نشر نوبتی برنامه تلاوتی اخبار. خیر سلامت باشید.